اساں ساریں دی کر معاف خطا، مدنی لجپال دا نامن۔ سبحان اللہ۔ زمیں میلی نہیں ہوتی، زمن میلا نہیں ہوتا، محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا۔ یا رسول اللہ، سنا ہے آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں، میرے گھر میں بھی ہو جائے چراغاں یا رسول اللہ۔ سبحان اللہ۔ أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون۔ سبحان اللہ۔ پیارے بزرگو، دوستو، عزیزو، لکھ لکھ حمد مولا کریم قدیم دی، بے شمار درود نبی سید الوجود صلی اللہ علیہ وسلم تے۔ اللہ سوہݨے دی حمد، نبی سوہݨے دے درودیں توں بعد دعا کرو، اللہ کریم تساݙا ساݙا ایں پاک محفل میلاد شریف وچ رل مل ٻہݨ اپݨی بارگاہ وچ قبول مقبول فرماوے۔ آمین۔ پیارے دوستو، تہاݙے سامݨے صدارت دی کرسی تے ٻہݨ والے استاذ الحفاظ، فخر اہل سنت، مجاہد اہل سنت، حضرت مولانا قبلہ حافظ دین محمد صاحب، اطال اللہ عمرہ، دامت برکاتہم العالیہ، تہاݙے سامݨے جلوہ فگاں ہن۔ آپس ساریاں دا ملاوݨ دا سبب بݨݨ والے اساݙے محترم بزرگ عاشق رسول جناب قبلہ ملک محمد اسلم صاحب اور انہاں دے تمام بیٹے، جیڑھے ہر سال اپݨا رزق حلال خرچ کر تے تہاکوں وی سݙیندن تے میں فقیر کوں وی سݙیندن جو باقی سال جتھاں ودے رہو، سال دے بعد ہک ݙیہاڑا ہے جیڑھا رل مل تے سوہݨے محمد دا ذکر کریسوں۔ اللہ حضور دے صدقے انہاں دی عمر دراز فرماوے، انہاں دے رزق حلال اچ وسیع برکتاں عطا فرماوے۔ بہترین ایکو ساؤنڈ ساݙے بھرا چلیندے ٻیٹھن، اللہ نبی دے صدقے انہاں کوں ترقیاں عطا فرماوے۔ نبی سوہݨے دے رنگے ہوئے لحظہ پہر دی حاضری ہے، تے جیندی ڳالھ میں کریندا ٻیٹھاں، او صرف میں کلھے دا نبی نی، آپاں ساریاں دا نبی ہے، آپاں ساریاں دا محبوب ہے۔ تے جیں ویلے محبوب دا ذکر تھیوے، بھلا بندے دا دل ٹھردے، تے جݙاں دل حضور دے ذکر اچ ٹھردے، آکھݨ دی ضرورت نی پمدی، سبحان اللہ آپے زور دا منہ کنوں نکلدے۔ نبی سوہݨے دے رنگے ہوئے، اللہ انہاں کوں خوش رکھے، جیڑھے ہر سال اپݨا رزق حلال خرچ کر تے سوہݨے نبی سئیں دا میلاد کریندن۔ یارو، اے تاں سوہݨے نبی سئیں دی یاد منیندن، انہیں کوں وی کجھ ملسے یا کائنا ملسے؟ جے اگر سبحان اللہ سارے کرو تاں میں سݨیا ویسی۔ میݙے آقا کریم دے رنگے ہوئے، گواہی ݙیوݨ والا کون ہے؟ آکھو یار، گواہی ݙیوݨ والا او ہے جیندے اتے کرم کرݨ والا رب العالمین ہے، اوندے سینے وچ وسدا سید المرسلین ہے۔ جے ناں پچھدیں اوندا، اوندا ناں حضرت جلال الدین۔ حضرت جلال الدین سیوطی رحمت اللہ علیہ، اے او شان والا محبوب ہے۔ اساں تاں انہیں کوں منیندوں، لیکن دیوبندیں دا وݙا عالم ہے، اوندا ناں مولانا انور علی کشمیری ہے۔ او اپݨی کتاب فیض الباری شرح بخاری دے اندر ہک واقعہ لکھیندے، آہدے یار، جلال الدین تے جتنی رب رحمت وسائی ہے، ذات محمد دی مہربان جو تھئی ہے۔ 22 واری اوکوں جاڳدے سوہݨے محمد دی زیارت تھئی۔ سبحان اللہ۔ یار جینکوں 22 واری سرکار دا دیدار تھیا ہوسے، او وی عاشق قبول ہوسے یا کائنا ہوسے؟ تے ول جیڑھی ڳالھ او کرن سئیں، او وی چنڳی ہوسے یا کائنا ہوسے؟ میݙے آقا کریم دا رنگیا ہویا حضرت جلال الدین سیوطی رحمت اللہ علیہ فرمیندن، او میاں ہک ٻکروال ہا، حال کنوں بے حال ہا، پر راضی جو رب ذوالجلال ہا، لڳا عشق اوکوں میݙے محمد دے نال ہا۔ فرمائے روزانہ ٻکریاں چریندا ہا، ٻکریاں چرا چرا گزارا کریندا ہا۔ اڄ جو رب قسمت چمکائی اے، انہیں عاشقیں وانگے کہیں مدنی دے میلاد دی محفل منائی اے، ٻکروال دی حاضری تھئی اے، مولوی مدنی دی شان سݨائی اے۔ آہدے مارکا خوش تھیوو، ربیع الاول دی 12 دا ݙینہہ ہا، رب دی رحمت دا مینہہ ہا، جݙاں میݙا محمد ڄایا ہا، میݙے عربی دے صدقے رب جہان وسایا۔ سبحان اللہ۔ مسلمانو، جیں ویلے ٻکروال اݨ پڑھ، بالکل نہیں پڑھیا ہویا، سݨیس میݙے نبی دی آمد 12 دے ݙینہہ تھئی اے، دل وچوں صلاح بݨائی اے، آہدے یار باقی عاشق سال دے بعد میلاد منیندن، اڄ کنوں بعد ہر مہینے دی 12 کوں میں مدنی دا میلاد منیساں۔ ساݙے عاشقیں کوں محمد تے درود بھجویساں۔ مسلمانو، جیڑھا ٻکروال ہا، غریب حال کنوں بے حال ہا، فرمائے طاقت کائنی جو مٹھائیاں ونڈاوے، فرصت کائنی جو دیگاں پکاوے۔ جیڑھے ویلے، جیڑھے مہینے دی 12 دا ݙینہہ آوے ہا، سارے عاشقیں کوں سݙواوے ہا، آکھے ہا وے میݙے یارو، اڄ 12 دا ݙیہاڑا اے، میں سݨیے میں 12 دا ݙینہہ ہا، جݙاں میݙا محمد ڄایا ہا، رب دی رحمت دا مینہہ ہا۔ یار میں کنے پیسے کائنی جو میں دیگاں پکاواں، فرصت کائنی جو مٹھائیاں ونڈاواں۔ آؤ وے یارو، باوضو تھی تے، منڈھے گوݙے سٹ تے، مدینے ݙے منہ کر ٻہو، دل وچ تخت محمد دا لا ٻہو، آقا کوں سینے وچ ملا ٻہو، سو سو واری درود مدنی تے بھجواوݨ تہاݙے ذمے، ٻکری دا کھیر ݙوہ ݙوہ تے تہاکوں پلاوݨ میݙے ذمے۔ نعرۂ تکبیر، یا رسول اللہ۔ نعرۂ رسالت، نعرۂ خلافت، یا علی۔ نعرۂ حیدری، یا علی۔ عظمت مصطفیٰ۔ یا رسول اللہ۔ نبی سوہݨے دے رنگے ہوئے فرمائے سارے کوں ٻلہاوے ہا، سو سو دفعہ مدنی کریم تے درود بھجواوے ہا، ول لنگر اچ کھیر ونڈاوے ہا، تے جیڑھا مدنی دا میلاد منا ٻہندے، عرب دا ماہی انہیں دا جھڳا وی وسا ٻہندے۔ فرمائے میلاد منیندا ریہے، یاری مدنی نال لیندا ریہے، ایݙوں یاری وی بݨ ڳئی اے، موت دی گھڑی وی قریب آئی اے۔ جݙاں ملک الموت ویندے، اوندی روح قبض کریندے، سڄݨیں دا ٹولا اوندا جنازہ ونڄ پڑھایا، ول موڈھے تے چایا، قبر دے وچ ول سمایا، ول ٹولا سوال جواب۔ نکیر آئن، آکھن ݙس میاں من ربک، تیݙا رب کون ہے؟ آہدے فرشتے، میں تہاکوں پڑھیا لکھیا نظرداں، میکوں پتہ کوئی نہیں۔ آکھن ما دینک، تیݙا دین کیا ہے؟ آہدے یار میں تاں ٻکروال ہاں، میں تاں چھیڑو ہاں، میکوں کیا خبر تہاݙے سوالیں دی۔ آکھن ما کنت تقول فی ھذا الرجل،